سان شو ۾ موجود آهن زهيب مجاهد شفقت. ڀليڪار، ڪيئن آهيو؟ ٿڪاوٽ ته ناهي؟ نه نه، ڪاوڙ ناهي. ڪاوڙ نه، ٿڪاوٽ. بچپن جي اهڙي ڪا شرارت جيڪا توهان ٽنهي ملي ڪري ڪئي هجي؟ پڪوڙا چورائي کائي. ٽڪ ٽاڪ کان پوء توهان ڇا ڪندؤ؟ چونڪيدار هجي نه ڀئي. شو ۾ گيمز اسان کيڏندا آهيون. سڄي خبر آ. سيپا گل. انهن لاء توهان ٽنهي کي گانو ڳائڻو آ. تنهنجي ٻانهن ۾ آواز ٻانهن لوڏي هل. توهان ٽنهن مان سڀني کان وڌيڪ شرارتي ڪير آ؟ مان توهان کي لڳان ٿو؟ توهان هنن ٻنهي جي برائي ڪيو. هي خرچ گهٽ ڪندا آهن. گانو ڀلو ته هلي. لنڊي ڪرڻ. ننڍي الائي ڪيئن ٿيندي. هي ڪنهن جو شو آ؟ منهنجو شو. مٿو ڦريو ٿي آ. هي سيگمينٽ توهان ڏٺو هوندو. پي ٿيندو اٿو. ادا جي آ ماني کان پاڻي پي خوش ٿي. توهان ٽئي ويهي منهنجي برائي ڪيو. شروع ٿي وڃ بس. ڇو برائي ڪيون. توهان ٽن مان شادي ڪنهن جي ٿيل آ؟ انٽر ڪئي آ في الحال ته. ڇا ٿا سمجهو پهريان ڪنهن جي ٿيندي؟ مان کي ڪهڙي خبر. الائي ڪيڏو معصوم آ. The Aqsa show هر خميس تي شام جو 7:05 تي صرف ڪشش ٽي وي تي.